وحو باك هدو كبوده في سومالي لا سومالي قوطان قولين هلوم قيب باسي هدو كبوده بدي قولو لعاكو دولو بريان بانتون لما بريان بريانو سومالي لا وحي اسو قولدي حاسا شاخي الدولو ديس إلا إيجا غيري أرنغا أرنغا نمكر كنانا سومالي بقول كيبا لح لبيع سيدي قول كروس سيجي مانو شيجي قولنا تريان قوزتي وادو وطو حاشيس غير سومال لان إيثوبيا قيران يربيكا كعي أدو كودن بايد إبرتي هرتو حاشي شيجي إنت هاد غلو ويدير إذوك إنا تأهلان سومال لما دولو إستيو دان وحايد حتى يتو ديك أهلان نقضي أنه وعيه غحروا وانو اعترافنا هرتو تاسا إذن أكيد كي سومري تونا الله موافق جنا أولاد إيا خوان باكسي قادي حتى بدل في إثوبيا oo xadka u dheer la leeyahay oo dawladdu weyn oo dhaqaale ahaan iyo siyaasadba aan siyaasad la sameeyay waxay ku dhirtay wixii idin ka maagteen oo ah Soomaaliland saddex xisb ka sarba waa la macaamilaynay waxay u qalantahay la aqoonsado anagu waxaan soo jeedinaynaa inaan wax wadaagsano idinkuna saldhig ciidan siisan oo badeed anaguna aan u aqoonsano Soomaaliland ka noqon taasina ku sameeyay ma dowladda xasan sheekh waxay adduunka ku dhigay barjaysay erayga ah hadii MOU waa la saxeexo oo la heshiyo waxa la yahay Soomaali ku hadda dhalinyaradu rag iyo dumar jihad bay gelayaan oo dowladda Itoobiya ee cadawga ee gaalada ay la dagaalamayaan si aad darteed shabaab ba xogaysanaysa mandaqadana qaraase ayay noqonaysa dad badan oo dowladda waa weyn arrinka aad iyo aad isugu waxa soo waxa fashiliyay markii xasan sheekhu gasiira kalaha iyo idaacad kale oo uu ka tarroog lahaa in uu ogol yahay Itoobiya in dal ay kaleysataa bad Soomaaliya laakiin waa aniga inay soo marto idaacad uu gasiida gasiira kale isagu gasiira soo ka hadlay wuxuu ku daray inuu safiirkii Itoobiya ka eriyay xaq isagoo oo Itoobiya uu ka qabsatay Soomaaliya caalamku markaa wuxuu galay jaha wareeg waliba dowladaha ugu tunka waaweyn ee nabadda guud ilaaliya waxa la yidhi haddii Itoobiya kala baxdo ciidankeeda oo nabadda u haykaya amnigooda haya gobolka Hiiraan, Bakool, Bay iyo Gedo waa ilaa door ilaa Hiiraan oo iyagu nabadiisa haya hadday ka baxaan saacado ayay xabad ku qabsanaysaa Al-Shabaab maama sidaa darteed waxa loogu tiray weelgada dhicinaya war xageed hadii ay Itoobiya baxdo maxaa ka difaacaysa shacab yahow buqran iyo bishaara maanta guriyihii batay marka ay baratameen waxa buuga galay oo bilic looga haray guriyaha ay dhiseeso shirkada Farjano Apartment Limited hadaw baleg dhismaha ugu bilicdaroon hadii baad goob guri aad ku jirta mabaahi weyn aad u qabto waxa ino balana dhismayaasha ay gacanta ku hayso shirkada Farjano Apartment Limited ayaa idin diyaarisay guri aad u qurxoon oo dhismahoodu ay yihiin dhismaha ugu dambeeyay dunida shirkada waxa ay ka dhiseysaa guri kala duwan xaafadaha kala Isli, Jujae, Pangani, California iyo Parklands waxaana mashruucan ka hirgelinaysa caasimadda dalka Kenya ee Nairobi guriyaha ay shirkadu dhiseyso ayaa ka kooban 4 qol iyo fadhi 3 qol iyo fadhi iyo 2 qol iyo fadhi guri walba waxa u diyaarsan parkingkii gawaarida waxaad ka heli doontaa adeegyada aasaasiga sida wiishashka guri walba waxa uu leeyahay ceel kaasi oo daboolaya baahida biyaha ha ka reebin kamerada CCTV-da taasi oo la soconaysa dhaqdhaqaaqa amniga iyo adeeg waardiyo 24 saac sidoo kale waxa intaas uu sii dheer motorka korontada nadaafadii goobihii jirdhiska iyo halkii ay caruurtu ku dheeli lahayd kaama iyo xarumo kale oo diyaar kugu ah qaar ka mid ah guryaha ay shirkadu dhiseyso wixii faahfaahin intaas dheer kala xiriir lambarada shaashada kaaga muuqdo assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu madaxweyne hore taari ay rakaheen madaxweyne ku xigeenadii hore shirgudoonka labada gole maxkamadda sare xeerariyaha guud golaha wasiirada musharaxa xisbiga wadari gudoomiyaha xisaabta qaranka iyo ururada gudoomiyaha xisbiga wadari iyo murashaxiisaba talayaasha ciidamada qalabka sida ee kala duwan diblomaasiyiinta degan dalka Soomaaliland ee kasoo qayb galay hooskan wufuudda caalamiga ah dhammaantiin asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waxaan aada u hambaryeelayaa dhammaan shacabiga Soomaaliland meel ay joogaanba
ذلك دبديس يقديس الله وحنا آذية وما هم غير مواطنين في سومال الله ذاك استويهين رجيا الضمر ملك سعيد شوغان في شيء دبيسي ودر النماذج ذلك عائلك هي الدفاع عن ذلك يهور مركز يوت عريهين أي سوء بابلين أي أمتي نعب سومال الله أبوه يحبه يو تصايا يو تصايا إلى سومال الله تعالى صدح يسود الجر ومرك قفل بن آدمي عن مسكح يمر وادقي هاي آدي آدبان ومهندق ميلا شوكتان با قارهان دا يرسي الهاتي انتي دلك الحريدي ترين كوزا آدي آدك عصراء وكما هدرنا أدارنا هاي الضياش تماتوا ما تصلحين نصره كور بعد كم دبلو حري تاريخ الأول لو ضحيا كون إيران مايو بدلنا أول شوي كون يسقال بقول يلي حكي لعلات كي جوما يسوال لعلات قال تحرية ديدا نوري أفرت الدولة بارا كل إرترافي أسوها بيه لحيا لما تركي جوم بعد وحا فريستي قريه بارمان كيسوال لعلان هل كان الله إلى هذا قودر كان إياقو أوكا دونية تبدي برياتي زي هاد شمت الصوماليات إلي سوقيهو بحاف سوالك واضع إقارة قرى نغضان قولوا مسوء ليهي وشمت الميروض با إيسوالي دي قلت هايبا أي تبدي أسكودة سعوتي سومالي لادو وغور قادتي حريادة وحي كان دبايس بلانتي سوماليكو بلانتي إيه هايد إلا سرد ورشمتي سوماليات سادرتي يلا وآل يالو قدرين إيساه قولوها سومالي شعيركا لباتادة أو بادان إيه مرتدة أو بادان يا هل جل كوبلن يا نقاره بلن الله هو إلى هايتي سمعلي عن أوزيتها أيها جوان أي جارين بارمان كأيلي يهين وإن مارين تقول الذين كودا شوراي أي قادنا يا بريدة أملب دونا وحي كرباه نوت بيني هل حير بيجود بيه أو أها حير كم بدني ماذا سألكم إذا بيجي الله بلده حير كان أول شيء قادنا تيار دار عن وعوقي ولذا تريال وجبيسنا هي واحد كوبي كودي شوراي مركي نسيت تجاي حاجة أي حاجة ما بيجي لنا الله بدي برنامج بس كبره قدومي برنامج كوا حلوت ورسمي في السمال لا تير غير إسلاه بيك واحد داري مدحونا نكيل ورجل على العدي ما لا نور مالك كبع دور بصور ساعة على العدي يقول ده سوى حاجة كوبي مدحونا في الوزارة في الوزارة كل حاجين يا أفرج طبعا منستر أفرج طبعا كيم منستر صدق بعض سمارة لجسوا يومي وعد غرد كوبية طبعا كيم وزير أو أي كم ديهين وزير كخارجية وزير كداخلية إيو كماريدو وحقاتي ولا تياري وحص سمارة دولة داكسو قاري قدومي وزير خزر وزارة كل حاجين حين حصلوني iyo gudoomiyaha baarlamaanka ee qaran iyo saddex wasiir oo kala ahaa wasiirka tacliinta Cali Galaad waxaad xadraac ila ruuxa difaaca iyo Axmed Kayso oo ahaa beeraha saddexda wasiir ma ka soo raacay labada tarya ciidanka oo xaqaatay qolada koonfureed caasimadeena oo xaqaatay Muqdisho dawladda dambe Soomaaliland oo qaybtaas ah maalintaas oo bilaabmay guur iyo aro iyo dareen كذا شيء هلكا وحين روسو مرينا واحد صاروا داخلين دوتنا كل إيران معه عرضي هلكا كذا لطين وحين كسر جبل جوري كوب يسود الصنادل أو أي إسلام فريني أو أينا خير كود تشوفين معلم بعد كده مثلا أولاد ذلك إيو ورقبتين تو أي كسر عطين سوالف الآن كوب يسعاش كي أيه كبر برتين دولة دي هبين كي تشوراي ليسوم تغي إيه هبين كي عرادي دي عرادي البرادي أي برابطي انتي كدن بيسي وصد حيزنا صنوانا وحي هوراي فوري وحي كوبي بي فوري صد حيزنا قصر ولا لي مانت وحي مقبصر لي إيه تاريخ ديني يصد حيزنا صنوانا وحي براني مايو واكو دي ستين أدوك نوبي لكن هل كان مشكلة تارو يارك الدولة لقد دوري مباشيكي فرتوا ميدي سومالي لا تسع عالم كروجي هذا رأى شيء ما هذا دل كان جوسرعي ما هذا بولد كان جوسرعي سيد أفريقيا بلطون
عيد ورب واحد أرسلته لي هاي لما دلوا شتبي ريبورت كي عيسى صار وصار صار أي وقت كي أفريقيا يوريك وصادري توتال زفاف وآن كي عيسى صار أي واحد هاي أرنت الصومال دوي كنت قلت هاي أرماع كلا خلاف كي الصومال أفريقيا كذي وأنا تكوف بهذا شرعي يا أهان مرهابا حقوله إلى تقول ذي بلوير ويكسوه صدق يصلوا صاروا أيين واحد وسوا تاين ولا هذا هي إن لا يسافر تور هي إن ذلك على قربه وابي كسيد أفتح كافريو حتى أبي صدق يصلوا كاسر أنت الجيسنتي أعنا قبتيلة أعي دعارون ديا إلى دعارة سياسية ما لا حد ينكر هيا سمارة وخفر هيا عدد القوام كرم ما يملك كهرباء صدق يصلوا كاسر كذا كم يصير روح سبيل سجار شرب على جل، أول هذا راه، وده تواصل راه، مد وربا وحيل وجه يواك بها، كل دبيلة من دبيلة يسافع روا يفشل ما يكون واضح، وايو، سو ما لدو حدا شفت جسر وحنا نعيد دل ردي سقاطي، إنجا إذا كارك مخاطية، تدنا إنجا يسوع لو وسوا سوماريا، حدا نشاره وحولنا، سوماريا تريار ووا إذا كل قطع. إلى المخاطين فرطان وتسوبر هذا الاختراطان وحكوا أوصوبر لهذا المريان مجهول مدبك السرقاته يوحك السرقاته كاروا بحلية تصالي ربا تسيري حركة المريان ما أنت حسن شخي دو ندس وحوا باك أدوك مدبك السومالي لا سوماري وقوطان قولي هلو مقايا باسي لذلك أكبر بدأي قولو لعاك دولو بريان فأنت هسا خلافه يا قل كروس سيجي ما مشيجي يا قل هذا تريان قويسنتي وادو وتو حاشيس كله سومال لان يسوبيا قالوا نربيك كعب أدو كلهم بعيد نبرشين فرتو واحد يشيجي أنت هتجلو ويدير يدك إن هذا سومال لما دوري يستيقظ عن وحيد هذا يتوتك إلا نقدر ما هو يجا خرا وانو اعترافنا فرتو تاسعيد لك كي سومري كون الله مو وفقنا أولاد يحوم بقسي قادم هذا بدل كي ثوبيا ونحس كأول لير لا لير هاي ودولة وين ونقارا أهل يو سياشامبا وسياش ما يصير لير هاي وحي كل يرد وحي يدخل نكتير وآه سومري لا تصدق حس بكان سلام وارد مع عملنا وحي وقرن تعالى وصلوا أن هو حمسون شديدنا إلى نوحس ويا سلوا إذا كنا صليق إلى مسيسان وبدأت أنا أقول أنا أقص السؤال لك كيف نقول؟ فأسألك السؤال يا مان. وأنتي روشلي أم بسر كار إنك أحسن شوي كسرك آه أم بسر بحاله. وطلبوا هرمرد أورمو عادم غيم يرد يتوبية إنك هذا يسوي هيا إبلان هذاي إيش عشرة آه. تورد حسن الشيخ وحي أدوها كلها برجاي سي إرجع آه. هذي ال أو يو على صحيح الوجه يو. وحلي حافظان لكم هذا اللي يريدون رجيا دون شهاد بيجريان والدولة داي توبية عدوى قال الله عبده قال ما يان سادت الشباب حوجي سنة سه من قدرنا قرارات أيه نقولها لا تبدر الدولة هو وين أركا أدي شو وحصل حرف شديد مركي حصل شيء الجزيرة كرها هي إذا على كرة أو كتر لها إن أو قري هاي إثيوبيا إن الدار لك أي كريسة تبر سوماليا لكن وأنا جا إلى سومرتا إذا على ربك سيدا جزيرة كريسة ولا جزيرة سوق هذاي وحلا يابله وارمك وانا في هفر ذلك أو حكومة إيه وكسيرة يا برضا أما ككريرة يا دولة سوق هذه الدولة ده وكريرة خلت البرادر ما حكومة أبا سويديني وهو دري إنه دو سفير كي يسوي كيري حرب. يسوي روي تور بيا قوم كان قبضتي سومالينا. عالم كمركا وهو قال شيء هوري.
وليبا الدولية أغلطوكا وهوين نبادة قوذي لعليها وحالا يلي هذه إثيوبيا كرب هذا عيدا كيد ونواد أغوهاي كهيا أمي غوضا هيا غوبر كهيران فكوم باي إيقلو وإلا دور إلا هيران وإيقو نبادي ساحيا هذا يكبحان ساعة له أي حرب قبصان ساعة شباب ما هم هم سيادرتي وحلو وغير غير عينيا وحقه هذه أي توبيا بحضو ما حد يدافع عيسى سؤال أمورك مراني مك عارف بزودين يا واتر تاو حكاية حس الشيخ هو ورمون صدق يسوع كيسانو أودم بيجي كمانان كمانان سوماريا أو كسماء يجوعا أو باي بيدما يجوعا أو حد يجوعا أو حمر يجوعا أو سمرهم يجوعا أو قال خاية يجوعا أو بوساس يجروا يجوعا أو سناد يجوعا أو هرجيس يجوعا أو برع يجوعا أو كورب يجوعا كمانان كمانان اللي يروى الرن يدمر بره أو شامع على هاي توبية كصوب حي أيام ما أنت أنت أبلاً تعلمت هي عافيماتك هي شبويك وحاب صاري هو هذا الصومالي اللي برتاح هاي هيا وأنا لما ريني أولاد إثيوبيا هي وحوا خي هاي والله هذا الشعب أي نقول أنا ما الشعب أو إسقور وحوا قبسي هي إسكاشي هي مستقبل أركايو وايد سوتشاب عذبه سولقط بينه وايد برتين وايد سحقين وايد بعفترية أروج أراد يلي سكرية طفية واحد كل تاعي إنسانة يكوه ديسة على جراني حق روس الله وحلا يا هين هشيس يا سوا هيجري يا دوار هذي على هاي صور أربعة دوار كيلومتر وهو مدلة وقاطن وحوي مدلة عقاطن هشيس هذا حلو صورهم وحلو بعيا هاي الحب لنا عوري وسكي عليهم وحوسي حيو أي قرية قانا بدنو عربية عالم كسر حركة عرب كيا لو بحيو صبية ذا وحل لو هشيو سير لو هشيو عذ وربا وسوا بعض هاي إيوه أقول حديقة ولا هو حقيقة أنت بدنو وين كنا تديار قرو قا فرصة ما إيه شري دوان حديقة ولا هذا هو حلو بدو بدا قرا يا شش عند جدا إيه برنامج السودان ما تيجي وفي قرية أنا وفي قرية شو اسمه كاسو ما تموضوع هو ألق إيه تقرا أنت أصلاً كل أفريا، دور شوي كول حام كور الله وحرف تجيل ده هي لك، دور شاعر كوب قبل مير قب، دور شاعر بسبب سياسة دين، فرحان تور كير على إنه إيه هذا كور أنت هو إنه بدو، وحيرة عين مهدي حسبي ودرنا إلى فريا مهدي حديثي بدوبيه يوم رشة تبا، شاعر والله يا رزق سير بدو، حد الله وحيد. waxa ku daraya hadii la tartamo wax ka soo ciyaarayo laaluna ha aatee tii laba qofood u guureystaan hadii wax loo tartamo oo madaxweynada loo tartamo mid ma ku guureystaan laba oo guureystaan baa waxaan ayaa abdirahmaan oo aniga adigu wada dad qaran ka aanu ka laga helo ha haniyo buuxda bay u jeedin oo faraxay ku wada hadasho dad kale oo aan maqlayn وحن أدي أبو همبرينا يا إذا ماذا قرنك وهل يا هبيل هوش يا قبطة أبو هاي وحن أدي أبو همبرينا يا هل كان يدرك كتلا هل كان دون إذا ماذا قرنك أمن يدفاع يا حنكر على مرادة أربعين سعدالك بدا سولدك أدي أدبان هم هذا غيرنا والله يا الله أنت كبد كل يوم أنا ألد رسالة لما كان سهوش هي أما على يقولي حلاقي يا الله واحد جرا إن كان ثابرة وشوفا حرام من ديرة يا ثابرة إذا ما وأريا كنت يوم وصل كور ثابرة يا ها إلا إن كان ثابرة وش بين ودي له بس حتى يوم برشن جرا أو برسول سنة ودي لي والحكومة لا عطيني صوت أبغيه لما أجي بهذا تريه تعبر كبر في أي دون كل شيء جبهة أنت أصلاً بك صوت صعب قلت المرك العيدة قرارا نفتي السلام مرضى عليه عروتي السلام مرضى عليه
عروت السومال لا نرضى ضريا دراها السومال لا قرأ ضريا كل شكلها هي بالكشمة ما كان صعب تذكر عين كان في الروح إلى الأذى الروحي لما تيجي أيه نبغاها هاي مرة ما رحنا بريدة دمان شعب السومال للميل أي شو لعبة ويد ويد وحال مقصنا ولا مقصنا ولا ريا وحين ريا ولا وحين قلنا ما قلنا مقصنا وحقت ريا تذكر إلى كبرها مسكحة أه هذا العربي إلى الله عربي أبو العربي وحدوه يا سومالا أنتو سنة قيد كيد يتبع عليسا أو تبتل سعيد بالغرب ولا ريال نينك هدايا حكو دقيق أمانا مرة دايا حكو دكتي كان مسكحة قرى كوضناها معمل كان سمعين إياه كوحروا ليلة هذا القرب هذا قال إدروب سنية محيلة محيلة سنية سيارة برود مخوش ما هي نجاح سياسة ولا نجاح محيلة دوسة أبري ما هي ناس يرفوه لها ميو نجال لبيه ويقول لك عقل بديه وإننا قاهل كاشته هو إلي المسيح لنا كسر إلي العوي أدوية دورة تبتبين أي بريمان إلهي وحاصة مالو نسيه معدن بل حور درد وناكسر درد وناكسر أو عدد كده يقول إيه تشيلا وحرين قصر كارو مركب وايد نقول عيب إليها إذا بدل إنه سوى ترتمارو أين الهوار در عاولينا وحلين سيرا ياروي هاي عد قولين وحاين هو عد قولين بكي يقارو قولوا آدي آل السلام كسرى ده أبو راكسن إيه تشبيسن إيه هدينا هيدا تكتوب واروحنا وحلقة صغرية ميرا دين آت السلام كآرحين مركا دين روما يقام بيها مركا ندورسنا إيه وحلقة صغرية قادرة إيه مرادة وحلورية دين ساي ساوقع دين تينو واحد تين قاعدة سراء كم راكسن قاعدة هوسي وارتاسو لا لابوانا قادرة وانا قد يعني هاي ذي كلام وإبراهيم وقف قامس كم تذاه انت عسنا واضر دارا أحمر رب مدينة دائرة أنت ذاك الحرين على تي فكرت أن هالك هكذا بوجود يعني كوه بصال وحيارها آخر خلاهي إقاء إبر ولا إترورة إقبياتي أو شغل ده يعني شيء مستوى أو شغل واحد أنت هم إذا كان كرهوا هذا الحرودا مستقبل هذا كنا إذا كاره تذكر وأول واحد لو واضر دارا تاسر تقدر دار ما يا مرة الله حبايبي وحبايبي والسلام عليكم ورحمة الله وبركاته.